ذریعہ ہے توحید دا۔ بے قدراں لوکاں، نہیں پیا پڑھدا۔ خدا وی چاہندا ہے گھر وچ علی علی ہووے، خدا وی چاہندا ہے گھر وچ علی علی۔ جیندے رہو۔ خدا وی چاہندا ہے گھر وچ۔ صادق آل محمد فرمیندے، جیڑھا بندہ ہک واری میرے دادے علی دا ناں عقیدت نال چاوے، 16,000 پڑھے ہوئے قرآن دا ثواب ہے۔ او وی تیرا میرا نہیں، صادق آل محمد، 16,000 پڑھے ہوئے قرآن دا ثواب۔ حیدری۔ خدا وی چاہندا ہے گھر وچ علی علی ہووے، خدا وی چاہندا ہے گھر وچ علی علی ہووے، خدا وی چاہندا ہے گھر وچ علی علی ہووے، خدا وی چاہندا ہے گھر وچ علی علی ہووے، عبادتاں دے اثر وچ علی علی ہووے، عبادتاں دے اثر وچ علی علی ہووے۔ علی، علی، علی۔ ماشاءاللہ۔ اے ساݙیاں دعاواں تے نے، ساری لائن تے انجے لڳی ہے نا۔ ملک مختار دے سارے پتر میری دعا تے ڄمے۔ او ہنجے میں نہیں جھکدا۔ سارے آں واسطے دعا منگی۔ شیرازی کر اخیر سٹی ہے۔ عظیم مجمع ہے، جتنا جتنا تہانوں ماواں نادی علی پڑھ کے دودھ پیوایا ہے۔ شعر میں پڑھنا ہے، مار کرم داد، دیوار تے لکھ دینا ہے، جس ویلے مجلس ہووے بندیاں نوں پتہ لڳے جعفر طیار کوئی شعر پڑھے۔ جیڑھے بندے مسیت تے ہتھ رکھی بیٹھن جو بھیرے آلے نال نہیں ٻولنا، ماں پتر ہی نہیں ڄایا، دربار بتول اچ آیا ہووے، ساہ لیندا پیا ہووے، ٻولے نہیں۔ بھئی جتھے رکھ کے اسی قصیدہ پئے پڑھدے ہیں، انصاف تاں کرو۔ ادھا مجمع تاں ادا کریندا ہے۔ عظیم مجمع ہے، ملکہ شام سلامت رکھے۔ توجہ بھائی، اللہ پاک اگر تہاݙے میرے امام نوں نازل فرما دیندا جناب ابو طالب دی حویلی چ، تے پورے عرب اچ اس توں وݙا عزت آلا گھر ہی کوئی۔ تہاݙے سݨن دی کیا بات ہے، میرے پڑھن دی بھی کیا، مینوں پتہ ہے۔ بھائی، اگر اللہ پاک تیرے میرے امام نوں نازل فرما دیندا، بڑا مجمع ہے تے خوبصورت ترین مجمع۔ اگر نازل فرما دیندا میرا امام جناب حضرت عمران علیہ السلام دی حویلی چ، تے بڑا وݙا انتخاب ہے۔ ایݙا عزت آلا گھر ہور عرب اچ آئی، لیکن اللہ پاک نے اپݨے گھر دا انتخاب علی علیہ السلام دے نازل فرماوݨ تے اللہ نے تجویز کیوں ݙتی اور فیصلہ کیوں کیتا؟ اللہ ڄاݨدا ہئی بھائی ہک زمانہ آسی بندے مولا علی نال چالاکی کریسن۔ مینوں بندہ وکھاوݨا ہی اظہر شیرازی، جیڑھا بندہ شعر تے آ کے چپ کر ڳئے۔ میں اتھے ہی چھوڑ دیاں۔ شعر میں پڑھنا چاہنا، بے قدراں لوک ہی نہیں۔ عظیم مجمع ہے، اللہ پاک نے، سرگودھے آلیو، اپݨے گھر دی تجویز کیوں کیتی؟ ذہن تیار ہوون۔ علی نوں کعبے اچ اس لئی خدا نے بھیجیا ہے۔ علی نوں کعبے اچ اس لئی خدا نے بھیجیا ہے۔ علی نوں کعبے اچ اس لئی خدا نے بھیجیا ہے۔ علی نوں کعبے اچ اس لئی خدا نے بھیجیا ہے۔ ڳئے مخدوم غلام عباس۔ نہ، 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 اس توں وݙا شعر پڑھݨ۔ خدا دا ناں ای، کتھے ٹل ماری کھلے آں یار۔ عظیم مجمع ہے۔ شعر مفت نہیں شاہ جی۔ یا علی۔ بس، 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 بڑے بڑے ہو ڳئے۔ عظیم مجمع ہے، پھر آکھو بھائی۔ علی نوں کعبہ وچ اس لئی خدا نے بھیجیا اے۔ علی نوں کعبہ وچ اس لئی خدا نے بھیجیا اے۔ علی نوں کعبہ وچ اس لئی خدا نے بھیجیا ہے کہ پہلے میرے ہی گھر وچ علی علی ہووے، کہ پہلے میرے ہی گھر وچ علی علی ہووے۔ علی، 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 علی۔ ݙسو پترو۔ جیڑھا بندہ عید آلے دیہاڑے اپݨے ٻچیاں نال نہیں ٻولیندا، او متے چھوہر کوئی شے منگ پوے۔ رئیس الکنجوس وی دنیا تے ودن۔ کوڑیں دے آئی جی۔ جس بندے اپݨے پتراں نال نہیں ٻولݨا بوجہ پیسے، او جعفر طیار نوں داد کتھوں ݙے؟ او جتھے ہے پیا رہوے۔ لو جی، میں شعر پڑھݨا چاہنا۔ شعر تے اگر حق بݨے تے وت پیراں تے کھلو کے ٻول۔ میری شہرت واسطے نہیں، اپݨی جنت واسطے، اپݨی جنت واسطے۔ عظیم مجمع ہے، گولڈن چانس ہے، سنہری موقع ہے، ضائع نہ کریں۔ آ تن بھیرے والا مشورہ ݙے رہے۔ ملک امیر وقار شاہ۔ شعر سݨو، تسی تو ماڈرن دا کرو نا، اسی ملنگ جائے دا۔ شعر سݨنا، سارے ذاکر بھی متوجہ ہو کے سݨن تے سارا مجمع ہی سݨ۔ 53 سال ہو ڳئے نواب کربلا دی نوکری چ۔ چوتھی پشت شبیر دی مداح ہاں۔ بددیانتی نہیں کیتی۔ کوئی ٻولے تے ٹھیک ہے، نہیں ٻولے تاں ٹھیک۔ یا علی یا۔ عظیم مجمع ہے۔ شعر میں پڑھݨ لڳا، حق بݨے تاں وت پیراں تے کھلو کے۔ سنہری موقع ہی، کوئی نہ ݙسی، بھیرے والا تین ݙسیسی۔ بے قدرے لوگ نہیں تے پڑھدا، ذہن تیار ہوون۔